আরেকটা কথা আমি বুঝলাম যে একটা ইনসান আল্লাহর মুকররম করতে চায় তাহলে তার তো ইবাদত করা হ্যাঁ ইয়াদের বিলকুল পজিশন আল্লাহর ইবাদত না করি আল্লাহর মুকররম কেমন করি যেনে জাহেল হলে আরাম দিনার এলাকার মাঝে ইতে কুটিরে বই নিয়ে পরে নামাজ পড়ে গিয়ে তার পরে তার সতার আয়ারকে মুকররম বানাইয়ে পড়ে গিয়া হাজত আল্লাহ নিয়ে যাইল দাদি ছেড়ে দাও আল্লাহ রিয়াত গলত করে ব্যক্তি হইছে না হদায়া এই আল্লাহ মুকররম হইছে ইবাদত আল্লাহর মুকররম হইছে হর সূরাত পাতা হইছে যাতে মাঝে মাঝে ইবাদত করা হয় ইবাদত কো হয় इबादत की तारीफ आज तो यहाँ पढ़ने का पसंद है भाई इबादत करो इसी विषय इबादत इबादत तारीफ की शरीयत में जी शरीयत इबादत पर तारीफ ना करे ना जिंदगी पुनः तारीफ कीजिए इबादत को तारीफ पढ़े या अय्युहन नास उबुदू आज जब शुरू बारन में या अय्युहन नास उबुदू रब्बकुम व यरकुबुदू इबादत माता इबादत तारीफ इबादत माता अगर मैं हर तफसीर में जब बाबे तो जिस तुम्हारे और कुरान का इबादत हो है इबादत करा बोली वो अल्लाह को करो मुझे तो इबादत हो करे बिल्कुल हो इसे कोई बार इबादत हो करे शरी उसूल साबे को दे देना इबादत को अगर हजार दुनिया चीजों को ना जो इबादत को ना चले इबादत को शरी इस्तेला कुरान हदीस दर इस्तेला मासियों का तो गुनाह तो इबादत को हर yang kita muraqabah ibadat kohar yang kita muraqabah number 1 zikun awamir ase takzimadari udar awamir karena syariat hukum tu kisi itu awamir itu nawai banyak no to tumhara le alhamdulillah awamir zikun takzimadari ko je awamir ase kam karana ase kita tapi yang tertal karawi पर नंबर करेगा दूसरा की जैतून की नवाई आते तो इस तरह करावे तो ये बात तो इबादत तारवरे तारीफ सादे कर इबादत और हमें चीज तारीफ सादे की तार जैतून अपराध आते पूरी डब्ल्यू सारा बोली बोले ताके जामे होई वाला ताके माने होई वाला तो हम तो आरा तू है ले तो लोजी को पूरी तारीफ को दिया क्या हुआ बोले जामे आते माने तो जामे हुआ बोलते निजर अपराध सादर सा जीवन माने हुआ बोलते अन्य अपराध है होई वाला तो ये तारीफ सही ये इबादत तो है रखता जामे माने तारीफ नहीं है या यार ना सुर माना समझ मुफस्सिरीन ने अक्सर बेशतर मुफस्सिरीन ने बिलखुसूस बार पर कुरान मजीद मुफ्ती शफीर रहमतुल्लाह अलैह तारीफ कीजिए कि जिम्मेदारी को तो हम करना वर्तमान तो जवाब दिया दूसरा अगर दुनिया का हक दिया होना से होने का हक न मारना से होने का जाना होना से अवामिल मारी तरफ नमाज रोजा और ज़कात ना क्या हज नमाज रोजा ज़कात इन तक एकल शुवा तीनों से पांचवा से पांचवा में ये रखना तीनों तीनों एक अकीदा इबादत मामला माशरा अखलाक पांचवा में ये सारा बदल दीजिए इस्लाम और तारीफ बात इबादत तो सूरत में ये आई थी मुफस्सिरीन ने तारीफ की जिम्मेदारी तो तुम अवामिर आते अवामिर बराबर से साथ अवामिर तो बजाना बरते इम्तिसाल करा बरते इम्तिसाल को नहीं बोले तुम करना दे वो अकीदा मुताबिक वो इबादत और मुतालिब वो मामलात और मुतालिब वो माशरात और मुतालिब वो अखलाकियात और मुतालिब मेरा पांचों शुबर में जैसे तुम तब जिम्मेदारी को सब आती तब तो कैसे अखलाक ले ये तब तो कैसे अखलाक ले तब तो कैसे अखलाक ले ये पहुंच जाए तब तो कैसे अखलाक ले ये सुनो ले देखो तब तो मामला करा बोले तो अखलाकिया अरे अखलाक के मुंह सुनी तो फराक के मामला है अरे अखलाक मुस्तक रसूल अकरम हमारे आला दर्जा अखलाक की दुनिया में जिंदगी अखलाक माने माशरा माने जिंदगी गुजारने का तरीका तालीम जितना रहता है ये मासर शुबार क्या बोले ज़िक्र जिम्मेदारी आई है खियानतन फज़ान ये रहता तो आधे बराबर है दूसरा देखिए जब कहना के शरम मामला से या बयान पूरा
صغيرة هو صغيرة هو مناري الله رخوه أنت أتبطلتي على سراوي الله تعالى ضرور أوامراته في نرتب تو أداء کرا ہوئی وہ پوری حاصیت سے استعمال ہوئی دوسرا نمبر میں یہ کہ ضرور معصیت آتے اللہ خو أنت أتبطلتي على کی معصیت سے سراوی ہو تو دوسری چیز کی بات آدھے نگری ہوئی بہتی ہے نمائش سے اللہ تعالیٰ توفیق عطا فرمائے معلومات دو جتنے انسان حقیقت کی زندگی میں پہنچے آرا ایک بار کا پتہ تھا معلوم گولی تو بنی تھی تو دور سے اشارہ دعا سکتے دوری معلوم ہوتے ہوا اصلاف آتے گاڑی کرے دوری فوراں تب کرے تو اس طرح معلومات اینا بہت پہنچی تھی اللہ تعالیٰ ہاں دیکھتا صفت سارے مارکیٹن میں جب پوجام پاس اللہ تعالیٰ رحم کچھ مقرر بنے میں صحیح سارے اس میں صفت کا اللہ تعالیٰ سارے مارا آ رہی ہے اللہ تعالیٰ ایسے صفت نہیں ہے متصف کچھ اللہ تعالیٰ مقرر بنے دیا آپ سے بھی کریں تو جہاں ذمہ داری ذری عوامر اتے نواہید باوتا مقلب بنایا ہے آرا درجہ اللہ نے مقرر بنایا ہے تو ذمہ داری اور دوسرا تو اللہ مقرر بنا کر ہمارا بھی دیکھی دیو نہیں آنے رہی ہو ظاہر ہے کہ دوسرا ڈاکٹر میں آرا ایسا ہے معاشرہ ہوئی جی دوارا کے وہ کوئی جگہ نہیں درمی عادت بنی ہو تو ذمہ داری جستا لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم اسمها سودا لبس ما كانوا يعملون من بيان ذلك لولا ينهاهم الربانيون والأحبار الدرویش نے اپنے علماء نے یوں دی یا مانے کیا نہ کرے تارا عواما لے گناہ خطا خانت کرو ان قولهم اسمها تارا بكم گناہ خطا ہو گتا کہ اللہ بابا کا رسول بابا کا اللہ نے دماغ ہو رسول ریان ہو پرانا بیٹا ہو مریم ریان ہو اب جو ہے گناہ خطا ہوتے تارا پونے رہو گناہ خام کرتے تارا دیکھے رہو تو لا ينهاهم الربانيون اللہ تعالیٰ ڈاڑیوں بات سے مجھے جب پوچھو یہ لولا کیوں نہیں روکا انہوں نے کیوں نہیں منع کیا اور اس سے گناہ کے باتوں سے اور گناہ کے کاموں سے تو عالموں نظریہ اللہ رب مقرر بنی اللہ پر خود دیا وطن آرہ ذمہ داری تیسرا نمبر تجیب جو کوئی کرو یاد دیکھی عرض کرو اور ایک قدر تھوڑے بھی اصلاح معاشرات میں اپنا حیثیت مطابق یعنی آرہ ذمہ داری اندر قیامت ہوتی یہودی نصاران درویشان اور یہودی نصاران تاکہ علماء اور جیسا اللہ تعالیٰ نے جی آرہ دیا تو سے تعلیم غلط آرہ ذاتی ذمہ داری ہے جیسا مقاصد ذمہ داری ہے جس کو دوسری طور پر اندازے کہ اللہ تعالیٰ آرہ نے عرض کرنے سداری بندہ اصلاح کرنے والے ذمہ داری دیے کہ اللہ تعالیٰ سے مرکزی اکنا حکومت آتے صوبہ یہ حکومت آتے وزیر اعلیٰ ہو آرائے دوارا کی ہو مرکزی حکومت تر خودو بادشاہ تر خودو یا وزیر اعظم تر خودو اکنا پورا سینر پورا دا صوبہ وزیر اعلیٰ بنائے دے وزیر اعلیٰ تو مرکزی حکومت تر حکومت آگے منزلات ٹک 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 تھا وہ اندازہ ہو تو آخری مرکزی حکومت تر مجھے کلام کرتے کچھ اور پاتی گلے سوکیرہ کو نارے سے باری ہو اللہ تعالی تے خالدونی تارے چنگو دوری ملان ماری ہو یہ نا آپ دوستوں آئی طرح صوبت مجھے بڑا منایا اسے ہر خلاف کام کریں سوکیرہ رہتے بارے گلو کو کوئی سوکیرہ رہتے بارے گلو کرو کوئی اسے آجا دے جائے آجا کشی گوری کو پہلے تارے چنگو دوری جنڈا گوری اسے باقی یہاں آدھے سے مقرب بنائیے مقرب بنانا اور ایسے بارے تحقام دوری نغرد بنتو الٹا کرو تو دیکھلے اسے عزت پانا اور ایسا گھر مجھے دوری دوری دنیا پانچا پہ ہوگا اللہ اشد یمسو بالعلوان و تعود بلے اللہ تعالیٰ آرہ رہے گا باقی کرو حد کسنا دینی دنیا کی چھت آرہ رہے گا حاجر دوسرا کرو تو بلتا عدد دیکھا رہی ہو آرہ جدر کرے تو اصلاح کرو تو اللہ تعالیٰ آرہ رہے توفیق عطا کرو آرہ رہے تو پھر ذمہ داری کو تو ایک بڑی ادارہ ذمہ داری آسے ذمہ داری کو تو ایک چیز جا ایک جز جیسے ادارہ مقصد معصوم بچوں اور ذہن اور اقتدام بنیاد بانو بڑوں اور اصلاح معاشرہ کرو شروع حضور جیسے تمہارا یعنی گا تجھے صحیح تربیت بالکل کہ اللہ ابن عباس تربیت مطابق ہے مطابق ہے آج سے ضرورت بھی بہتر علم